ثانكس مستر تشيرمان. في البدايه يعني احب اشكر اصدقائي الاعزاء دكتور احمد سعد ودكتور احمد ادم على دعوتي، يعني شرف لي ابقى معاكم. انا احمد حامد، استاذ مساعد روماتيزم في طب المنيا. النهارده هنتكلم على علاقه اليوفيتس بالروماتولوجي. هتكلم ان شورت introduction, the differential diagnosis with treatment implications. ايه هي الكومن كوزز اوف يوفيتس في روماتولوجي براكتس وبريف مانجمنت، وكمان نقطه عن النيو بيولوجيك ثيرابي. في حاجتين مهمين: ازاي الاوبثالمولوجيست كان سسبكت ان اندرلاين كوز اوف روماتولوجيك ديزيز، وكمان الداتا اللي انا بحتاجها لما ابعت لسعادتك ريفيرال او استقبل من حضرتك حاله. This is before conclusion. السلايد دي انا بعتبرها مهمه جدا، بتجمع الحاجات اللي ممكن حضرتك كراجل بتاع اوبثالمولوجي، مش هتاخد منك دقيقه بالظبط، بعض الاسئله ممكن توجهك اذا كان في underlying روماتولوجيكال كوز او لا. في ارثرايتس، يعني في تورم في المفاصل او لا. في مورنينج ستيفنس، لما تصحى من النوم بيبقى في تخشيبه او مفاصلك واقفه مش بتتحرك كويس. انفلاماتوري لو باك بين، يعني المصريين كلهم عندهم لو باك بين، بس احنا بنسال على الانفلاماتوري باك بين اللي هو بيزيد بالريست، بالذات في الايرلي مورنينج اول ما بيصحى ما يعرفش يحرك ظهره. بنسال على سكين راش لو فيه ريكرنت اورو جينيتال السرز عشان الدهشه. فوتو سنسيتيفيتي، الهيستوري اوف روماتيك ديزيزز، الدي في تي هيستوري لو فيه فاميلي هيستوري اوف انكلوزنج او سورايسز، زي ما هنشوف بعد شويه علاقه الانكلوزنج او سرايسز بينا. الانفلاماتوري بول ديزيز، تقرح القولون او الكرونز ديزيز، الدراي ماوث والكرونيك انفكشنز، ولو في بريفرال اسكيميك تشينجز علشان الفاسكولايتس. طيب وير از ذا لينك بتوين الاي والجوينتس؟ ذا اي شيرز سام كومن فيتشرز ويز ذا جوينت، ذا بريزنس اوف هيالورونيك اسيد برايمرلي ان ذا فيتريوس and the presence of type 2 collagen. كمان الاجريكان ده بروتوجلايكان present in both the eye and the joint. ال non-infectious uveitis is an extra articular manifestation of many forms of rheumatologic diseases. والuveitis is often best assessed and optimally treated by an interdisciplinary team. Differential diagnosis and the treatment implications. The heterogeneity of uveitis has multiple implications in terms of differential diagnosis. It is critical to distinguish an infection from an immune-mediated cause. The role of the ophthalmologist is to exclude infections before seeking help from the rheumatologist. Many patients with uveitis have an immune-mediated process, which is supported by the observation of leukocytes in the eye and by the non-ability to produce uveitis in lab animals by stimulating the immune system. زي ما في الجوينت سويلنج، to narrow our differential diagnosis محتاجين ناخد history detailed ونسأل على whether the disease is symmetric or asymmetric, whether the onset is acute or insidious, والpatient's age and gender. برضو في uveitis لازم نسأل على whether the disease is uni or bilateral, inflammation is chronic or episodic, by whether the onset began suddenly or insidiously, and about the course, also about the patient's age and gender. Our approach for diagnosis, in general, history taking is very important. Some forms of uveitis, like Behçet والهرادة syndrome, may be diagnosed clinically. لكن بعض الأسباب التانية زي الكرونز ديزيز والأرثرتيف كوليتس والساركويدوزيس بيحتاجوا invasive investigations. Regarding the clinical picture, we should ask about the onset, duration, anterior, posterior, or panuveitis, course, acute, recurrent, or chronic. What about the common causes of uveitis in our rheumatology practice? Behçet disease على رأس القائمة، والهرادة syndrome, sarcoid، في مجموعة اسمها spondyloarthropathies، والjuvenile idiopathic arthritis، وكمان الـ IBD. Regarding Behçet disease, typically the uveitis is bilateral, recurrent, potentially blinding panuveitis associated with retinal vasculitis.
In Harada syndrome, it is an autoimmune form of uveitis with a triggering antigen, low tyrosinase. The uveitis is bilateral, severe panuveitis with serous retinal elevation. Additional symptoms may include headache, meningism, eight nerve palsy. Fluorescein angio shows a characteristic serous elevation of the retina. This is the criteria for diagnosis of Harada syndrome. Regarding the seronegative spondyloarthrogryposis, دول مجموعة أمراض ليهم common features أهمها الانفلاماتوري باك بين والبوزيتيف اتش ال اي بي 27. بيشملوا الانكلوزنج سبوندلايتس اللي هو تصلب الفقرات المناعي، رياكتيف ارثرايتس، بعض الناس اللي بيحصل لهم انفكشنز سواء جينيتال او يورينري ابر ريسبيراتوري او لور ريسبيراتوري، بعد شويه يديفلوب ارثرايتس التهاب في المفاصل بنسميه رياكتيف ارثرايتس. انتيروباثيك ارثرايتس ده التهاب المفاصل المصاحب للانفلاماتوري باول ديزيز. سيرايتيك ارثرايتس يعني حوالي ربع عيانين السيرايسز بيحصل لهم التهاب في المفاصل بنسميه سيرايتيك ارثرايتس. وفي كمان حاجه اسمها اندفرنشيتد سبونديلو ارثروبسيس. حوالي 50% من الناس اللي عندهم اتش ال اي بي 27 بوزيتيف بيحصل لهم يوفيتس، واليوفيتس دي بتبقى اولموست اولوز يونيلاترال ريكرنت ريليتيفلي اوف شورت ديوريشن وفليب فلوب بتوين ايز. كرونيك اند بايلاترال يوفيتس مي اولسو اوكير اوكيجنالي. ال HLA-B typing والsacroiliac imaging important for diagnosis of the underlying cause. في الجوفينايل ايديوباثيك ارثرايتس ده الكرونيك ارثرايتس اللي بتحصل في الاطفال اقل من 16 سنه. احنا بنعاني من المشكله دي في الروماتولوجي ان كل الاطفال اللي عندهم الام في المفاصل بيبقوا غالبا بيعدوا مرحله سنه او اثنين ويمكن اكثر بيبقوا بيتشخصوا ان عندهم روماتيك فيفر وياخدوا لونج اكتنج بنسلم باي ميستيك. وده بيعمل ديلي في الدايجنوزس. لما يجينا بيشخصه ان هو جوفينايل. الجوفينايل ده في منه 8 انواع مش عاوز ادوش حضراتكم بيهم، لكن اهم نوع بيحصل معاه يوفيتس هو البوسي ارتيكولار او الاوليجو ارتيكولار اللي هو بيبقى فيه التهاب المفاصل اقل من اربعه او اقل. الاي ان اي بوزيتيفيتي بتزود الانسيدنس اوف يوفيتس لكن نوت سبيسيفيك نايزر سنسيتيف. في الجي اي اي ذا اي ديزيز يوجوالي باي لاترال فيري بيرزيستنت Although remissions have been well described. طيب regarding sarcoidosis, it is a common systemic disease associated with uveitis. Uveitis occurs with highly variable presentations ranging from anterior uveitis or retinal vasculitis or with or without chorioretinal lesions. Eye inflammation and pulmonary disease are the two most common initial manifestations of sarcoidosis. احنا عارفين ان هي non-caseating granulomatous disease بيبقى ليه مالتي سيستم افكشن، اولموست اول ذا بادي سيستمز مي بي افكتد، بس ذا موست سيريس هما اللانج والاي. سي تي بتساعدنا في الدايجنوزس. ريجاردنج ذا ثيرابي، تشويس اوف تريتمنت ديبندس اون اتيولوجي، لوكيشن، اللاتراليتي، واذر كاركترستكس اوف ذا بيشنت. ان انتيريور فيتس، وي تراي فيرست توبيكال ستيرويدز. Oral steroids represent an additional option, but long term may cause side effects. Local injections may be used in unilateral cases, or systemic steroids may be used in bilateral cases. Sometimes patients cannot be maintained on a low dose of steroid, يعني يحتاجوا high dose of steroid, وده أكيد هيزود the side effects of systemic. Many ophthalmologists are comfortable prescribing oral steroid, but rarely resort to steroid sparing medications. احنا لما بنكتب الستيرويد في اليوفيتس لازم بنكتب معاه ستيرويد سبيرنج دراج او ديزيز موديفاينج انتي روماتيك دراجز، علشان لما نيجي نسحب الستيرويد ما يحصلش فلير اب او ما يحصلش ريلابس. دول اهم الستيرويد سبيرنج ميديكيشنز على راسهم الميستريكسيت، سايكلوسبورين، حاجه اسمها الام ام اف، وحاجه اسمها السايكلوفوسفامايد. If the patient gets two frequent attacks اكثر من ثلاثه بير يير ممكن نعمل كومباينيشن اوف ثيرابي. الايرا الجديده يعني 10 15 سنه كده الانتي تي ان اف مي بي يوزد بالذات الادليموماب والانفليكسيماب، بس نوت يوزد فور بريفنشن، يوزد فور بريزيستنت ريكارنت يوفيتس. في الانترميديت والبوستيريو يوفيتس التريتمنت هتبدا ب تابرنج ريجيمن اوف اورال ستيرويد وذ ستيرويد سبيرنج دراج. ذا موست كومن يوزد دراجز باي يوفيتس زي ما قلنا الام تي اكس والسايكلوسبورين. الادليموماب اسمه في السوق الهيوميرا، وفي اثنين بايوسيميلرز موجودين حاليا، حاجه اسمها الامجيفيتا وحاجه اسمها الهايرمز.
الاثنين تقريبا نص سعر الادليموماب وذا سيم افيكاسي واف دي ابروفد في كل الانديكيشنز بتاعت الهيوميرا. الهيوميرا سعره التكلفه الشهريه ممكن يوصل ل 11000. الاثنين دول تكلفتهم حوالي 4000 شهريا. الريسبونسفنس اوف بيشنت ديزيز تو ادليموماب او انفليكسيماب از جود such that the authors دقيقه كمان دقيقه دقيقه يا جماعه انا بيلي دقيقه بالظبط يا عم يعني ممكن في البيشنت نبدا بالادليموماب از ان انتي تي ان اف قبل الاذر ديزيز موديفاينج بايولوجيكس. ممكن نستخدم بالسد انترافينوس ستيرويدز فور ذا تريتمنت اوف ميني روماتولوجيكال اوتومين كونديشنز. البالس ده بيبقى حوالي جرام ستيرويد ديلي فور 3 سكسيسيف دايز. يعني السلايد دي مهمه ان انا بحتاج من حضرتك لما ساعتك تبعت لي حاله فور روماتولوجيكال اسسمنت او لما انا ابعت لحضرتك حاله فور يور اوفثالمولوجيكال اسسمنت تجاوبني على اليوفيتس دي اكيوت او كرونيك يوني او باي لاترال. لو باي لاترال سيمتريك او اسيمتريك اكتيف اور ان اكتيف في اليوفيتس انتيريور بوستيريور او بام وكمان كومبليت فاندس اكزامينشن وزاوت ذيس داتا اي كان نوت ميك ا ديسيجن. ان كونكلوجن اي اكزامينشن كان اسيست ان ذا دايجنوزيس اوف روماتيك ديزيزز and assist in monitoring the disease activity. Poorly controlled هكمل بس اخر سلايد. Poorly controlled uveitis is still one of the leading causes of blindness, especially in the young population. Eye manifestations may be the first manifestation of systemic disease. Early diagnosis of eye involvement, proper treatment, and the appropriate choice of anti-inflammatory agents, effective routes of administration are the key issues in successful management. Collaboration between rheumatology and ophthalmology is essential for proper management, good outcome. كل سنة وحضرتك طيبين, and thank you.